ريحت باش ندير story، فاهم؟ ريحت باش ندير story، نشوف تحتي مورايا كاس، كاس تاع واش كنت نسمع، يا اسمحوا لي خاوتي دقيقة. نشوف مورايا كاس هكذا تاع غازوز طايح، فاهم؟ كاس تاع غازوز مدفق وهابط لي انايا هكذايا، فاهم؟ قلت réaction، simple réaction، قلت كون anyway again شفت كاس تاع غازوز مدفق رايح لعندك، فاهم؟ كنت قاعد انا هكذا راح ندير story هذيك، فاهم؟ شفتها قلت ايه والله غير جات انتيك، جات متلاصقه، فاهم؟ هيا درت story، قلت لهم خاوتي c'est bon، طلقتها، فاهم؟ درتها تحتي يا اخو، درتها تحتي، ما قدرتش خاوتي، la pression، stress. المهم درتها حطيتها story، bien ناس كاع تضحك، واللي كانوا معايا في السطاد كاع ميتين بالضحك، كانوا يبانوا في la vidéo، فاهم؟ في la vidéo تشوفهم كاع ميتين بالضحك et cetera et cetera. فهمتيك؟ خلوي sympa. خرجنا ربحنا ديفيلينا bien bien bien. هيا من بعد نشوف هضره في les réseaux تدور، جاهد مشجع يبول في الملعب. مشجع يبول في الملعب، pourtant يا خو هنايا شغل بالك à 5 متر كاين تواليتك، فاهم؟ ما بالك واحد مريض يديوه لتواليت يا خو، شايف؟ même انسان مريض ما يبولش تما. والمشكل c'est quoi؟ العفسة اللي حيرتني، ما هي العفسة اللي حيرتني c'est que كانوا معانا، كنت مع صحابي و les familles، وانا انسان معروف، فاهم؟ انسان معروف الحمد لله، والناس قاعد تحبني et cetera. كيفاش انايا هكذا personnage public، je suis un artiste، في ستاد الناس قاع تعرفني، نحاشاكم نبول، فاهم؟ ومعايا صحابي، les familles، الناس اللي كانوا معايا كاع يعرفوني، فاهم؟ كيفاش في moment كيما هذاك و les caméras، خلينا من les caméras و les caméras partout، واحد خاوتي شفتو يا خو شعل كارو، جات les sécurité direct، فاهم؟ قال خرج ما تكيفش لداخل et cetera. كيفاش انسان يبول في ستاد مع الناس كاع يشوفوا فيه وناس كاع يعرفوه، يبول ويضحكوا له في la vidéo تاع ها ها انتيك، و les caméras ما يشوفوش و sécurité ما تشوفش وما فهمش. soit اذا كانت عندي option نعبس قفله نختفي، فاهم؟ هذيك حاجة اخرى. malheureusement je pense pas عندي قفله انا هنا باش نختفي، فاهم؟ حق ربي يا خاوتي غنحس روحي النوم على.